نه ٻڪر نه ليلو نه مينهن نه ڍڳو. در به کليا پيا آهن. ڀاڳا چئي سونا نرسري کٽ کڻان. پر کڻان ڪيئن؟ چور کي چپ تي عقل. اندرو هنڌ کڻي کٽ جي هيٺون سٿائي ڪيائين. سٿي کٽ پريس ڪئي. کڄي ويو. هاڻي آهستي آهستي واڻ ٽڪيائين. هاڻي جيئن واڻ ٽڪ پوي ته هن کي وري نرم جاء لڳندي وڃي. ها ادا واڻ ٽڪي هنڌن جي مٿون رکي چؤڪاٺو کٽ جو کنيو ڪوٽ ٽپائي اٿيو. اڳي مايون سدوريون اڄ هن چنڊريون. مائي جو اٿي ساجهر سان ته اٿڻ مهل ته خبر ڪانه پيس. وڃي ائين ڦريو ڏيندي ڏيندي اندرون ٻاهر جو اچي ته اڇاڻ لڳي پئي اڙي هيء ڇا جي آ؟ اڃا جو اچي ته اڙي کٽ ته آهي ئي ڪانه اسان واڻ ۽ هنڌن تي ستا پيا مئا ماريا اٿي باهه جئين کٽ کڄي اڙي چئي ڇڏ ڪڃري ننڊ ته ڪيان هاڻي مائي کي سور ٿي پيو کٽ کڄي وئي. کٽ سون کڄي ويو. ادا اتي نيٺ هن کي رونگهون هڻي اٿاريائين چي نه نه ڪيو ته تو ڇتو آ پر هاڻي ڳالهه ٻڌ ماني تيار ڪر مون کي ماني کاراء جي چور کٽ کڻي نئين واڻ سان واڻائي گهر نه ڏئي ويو ته پوء چوري مان به نه ڪندومانء. ٻئي نامينيٽ چور هجن. هن ماني کارائي هن گهوڙي تي خبر پئي چڙهيو لٿو. هاڻي سائين ٻارهين ڪوهين اڳي بادشاهي هوندي هئي. گهمندو ڦرندو وڃي چورن جون ڌوڻاڻيون چوراڻيون ڏسندو وڃي. هائو ٻيلي هڪڙي ڳوٺ ۾ پهتو ته هن واري کٽ وڙ ۾ ٽنگي پئي آ. هاڻي چور مواليو مڙئي عادت پوري ڪيائين نه واڻايائين نه وڪيائين. رکي ڇڏيائين. رکي ڇڏيائين. هن چيو ڇڏ کٽ هٿيڪي آ هاڻي ڏسان ڪا اوطاق راش ڪيان نه. ادا هتي ڦرندو آيو ڌائو ٻلي اوطاق لڳي پئي آ السلام عليڪم وعليڪم السلام همراهه ويٺو آ گهوڙو ٻڌي آيو مليو حال احوال ٿيا ماني ٽڪي ٿي هن چيو يار مسافر ته ڏينهن تپي ويو ٻلي هاڻي اوطاق بس ڏسي آيو آ ادا هتي ڪو دڪان آهي؟ هن چيو يار دڪان ڪونهي اسان پري کان سامان خريد ڪري ايندا آهيون. هن چيو يار جي دڪان هتي ڪڍان ڀائو ساٿ ڏيندين؟ هن چيو وا ساٿ توکي ڏيندس. دڪان آن ٺهرائي ڏيندوسائين، پئسا آن ڏيندوسائين، ماني آن ماني آن کارائيندوسائين، هلاء پوء نفعو ڪڍي او مور ڪڍي نفعي ۾ اڌو اڌ. هن چيو سائين لڳو. لڳو ته واهه ٿي وئي. هاڻ سائين پري وارو سودو ويجهو پيو ملي زوار سائين. ادا اتي جيڪو سائين شادي ڪري ته دڪاندار کي سڏ ڏي، جيڪڏهن خيرات ڪري ته سڏ ڏي، جيڪڏهن ڪو ماڻهو مري ته هي دعا وڃي گهري. هاڻي هن برادري رکي. ڳالهه نه پيو ڪڍي هن اوطاقاري سان به ڳالهه نه پيو ڪڍي. هاڻي هي وچ ۾ گهرو به چڪر ڏئي وڃي. وري اچي پنهنجو ڪاروبار هلائي. موٽي رات ئي. آخرڪار مائي انهي ڳوٺ ۾ مري وئي. هي سائين ويو ڪانڌي ٿي مقام تي، پورائي موٽي آيو. ٿي رات. هاڻي ٿو اوطاقار کي چئي ادا خبرون خير جون اڄ مون کان حوال وٺ. چي ٿا چئي حوال ڏي چي ٿا مان چور هان فلاڻي ولايت جو. فلاڻو چور منهنجي کٽ کڻي آيو آ. کٽ وڻ ۾ ٽنگي پئي آ. پر مان کٽ نه کڻندس. مان هن جي زال کڻندس. تون مدد ڪندين؟ چي ها مدد ڪندومانء. چي ٻه ڪوٽريون کڻي آ. ٻه ڪوٽريون کڻي آيا مقام تي ويا اها مائي کوٽري ڪڍيائون. مائي کوٽري چور جي گهر. هن کي چيائين هاڻي چور سان مائي ستي پئي آ. مائي کي مان ٿو اٿاريان. گهوڙي تي مان ٿو ويهاريان. ڇڏي به مان ٿو اچان. پر هڪڙو ڪم پويان ڪندين. هاڻي مائي لاش اندر آ. مان مائي گهوڙي تي کڻي روانو ٿيان پويان چور جي گهر کي باهه ڏجان. پير لڪائي هليو نه مان رات ئي موٽي ايندس. چئي ٺيڪ آ. ادا مائي کي اونٺي مان وتائين. مائي اک پٽي ڏنڊو ڏيکارينس. اٿاري ٻانهن موٽي گهوڙي تي ويهارينس. مڙس کي ننڊ آ. کنيو هليو ويو. هو مرد ٻيو مائي ڏٺو ڪونه. نه ڪو دانهن ڪيائين ڏنڊو جو ڏيکاريائين چي ماريندو چپ. ادا هو پويون گهر کي باهه ڏيو پير لڪائي هليو ادا صبح ٿيو وارو ڀڻا وارو چور جي مائي سڙي وئي سامان سڙي ويو هاڻي تائين ڪنهن هنڌ کنيو ڪنهن کٽ کنئي ڪنهن ٿانء کنيو ڪنهن پئسا کنيا مائي ڪير ڏيندو؟ نه سائين ڪير ڏيندو. هتي به سائين رات آئي اتي ڇڏي گهر ان مائي کي گهر واري کي چيائين پنهنجي نياڻي تي ايڏي خدمت ڪر ٺهيو هي موٽي آيو رات آئي سڀ ڪو دڪان تي سڀ ڪو چورڻ دعا گهري وارو ٻه ٽي ڏهاڙا گذريا هن ان اوطاقاري سان ڳالهه ڪڍي ڀائو ڳالهه ٻڌ چئي جي چي يار ڌيء آهي مون وٽ منهنجو ٻيلي سئوٽ نه ماسات مٽ ماٽ آهي ئي ڪونه نياڻي کان سوا ٻيو اولاد ڪونهي مان نياڻي ڏيندس خدا واسطي. يار جي ڪٿي تون رشتو ڪرائي ڏيندين توکي وڪي آ. ها ها؟ ها. هن چيو ته ڳوليان. هن چيو اڙي چور جي جو زال سڙي مري وئي. اڏي ڀينڊي چور کي چوان. سڌو ويو انهي وٽ. هن کي چيائين ڀينڊ چيو ته دڪان وٽ ڌيء ويٺي اٿئي مڙس. چار دوست وٺي اچ پوء اتي حملو ڪري اچ پوء مان ڪندوسانس سڏ پوء ڳالهه کلندي مائي ملندئي. چيائين ٺيڪ آ تون هل. هي به سائين چار دوست وٺي سڌو هن وٽ. هن چيو دادا دڪان بند ڪري اچ. آيو دادا هي سنگت آئي آ تو مون تي بارو رکيو. هي سنگت آئي آ مٽي جي لاء چي دا اکين سان عيوضو ٻيوضو ڪونهي. نياڻي جو ويلو به مان ڪندس. پر هڪڙو ڪم شرط آهي اسان ڏي ريت آ رسم آ ته اهو گهوٽ جيڪو ايندو آ اسان ڏي شادي ڪرڻ اهو سوني کٽ ٺهرايو واڻايو کنيو ايندو آ پوء انهي تي گهوٽ ڪنوار لائون لهندا آهن پوء اها کٽ وري گهوٽ ڀلي واپس کنيو اچي جي اهو ادو ڪري ٿو ته مان نياڻي اکين سان ڏيندس ادا نياڻي ڪنهن ڪانه ويهاري آ مان ڏيڻي آ هن ادي نه ورتي ته ٻئي کي ڏيندس ٺيڪ هن کي چي ته هاڻي همت ڪر چي ته ها اٺين ڏينهن وردي ڏيندس. چور سوچيو ته بڙا کٽ ته پئي آ رڳو واڻ وٺڻو آ. هاڻي هن کي هوڏو وارو ته عقل ڪونه آيو نه. ادا ٿورو سوناري وٽ ويو وري ٿورو سونو بونو پاڻي ڏئي ٻه پکين جون وٺيون وغيره ٿي ويون. واڻ وٺي ڪاريگر کان واڻائي ٺيڪ ڪري اٺين ڏينهن آيو چيائين کٽ تيار ٿي وئي. چيائين فلاڻي تاريخ مان ڪنوار ونواهه ۾ ويهاري ڇڏيندس توهان هليا اچجو. کٽ به کنيا اچجو. کٽ کنيا اچجو. ۽ هي اڌو سونهن اٿو منهنجي گهر جو اڳواڻي ڄڃ جي اهو ڪندو. چيائين ٺيڪ آهي. انهيء اوطاق واري کي کنيائين. سڌو ويو گهر. چيائين ته هيء منهنجي زال اٿئي، هيء ڀائو جي زال اٿئي. چور جي. ۽ هن جاء کان وٺي هن جاء تائين گهر تائين کٽ مٿي تي کڻائجانس. هاڻي مان توکي گهر واپس ڇڏي ٿو اچان. هاڻي دڪان هلئي نه هلئي سامان آيو توکي هي مور اٿئي هي نفعو اٿئي. مون کي کٽ موٽائڻي. بس ٺيڪ آ ادا ٺيڪ آ. ادا هن پاڙي ۾ اهو تاريخ اچي وئي. چور جي پاڙي ۾ ته رهائي هئي نه سائين. مايون پاڙي واريون اچيون ديڳيون ٻه ٽي رڌيائون. ماين کي چيائين هاڻي ڳالهه ٻڌو ادي تان لاڏا ڀلي چئو پر جيڏي مهل ڄڃ پڄي نه پوء تان هڪ به نه رهجو. سڀ هليون وڃجو. پوء ڄڃ ڄاڻي ته ڪنوار ڄاڻي نه سائين. ڄڃ معنيٰ منهنجي گهر پهچ پوء تان چوٽو جهلي وڃو واپس. پوء هڪ هڪ ٿي نڪري وڃو. هن چيو ته ٺيڪ آ. هن مائل لاڏا چيا سائين. ديڳيون دمرائي ڇڏيائين. ادا ڄڃ اچي وارو ڀڻا ڪنهن اٺ وتو ڪنهن گهوڙو وتو. هاڻي سائين ڪنوار کي سون لٽا پارايو وارو ڪيو. پويون ڀت تولي دير ٿي ٿئي. هن کي چيو ملان چي يار ملان کي ويو آ ماڻهو. نڪاح ته ٻيو نه پڙهڻو هو نه سائين. ملان ويو آ ماڻهو. ها يار ملا نڪاح هاڻي گهڻا پر هاڻي ڇوڪرو موٽي ٿو اچي وڃي ٿو. هاڻي ڇوري کي چئي ته اڌ ٿو موٽي اچ. ها هنن چيو ڀا ڏينهن ٿو ٿئي. چي ڀا هاڻي توهان سوڻ ساٽ ڪيو. مون نياڻي ڏئي ڇڏي. نڪاح اتي وڃي ڪرائجو ملان وٽ. اسان جو ملان واندو ڪونهي. هڪڙو مولوي هاڻي ڪاڏي وڃي سائين. شادين جو ٽائيم آ. ادا ٺيڪ آ. ابا هاڻي ڪنوار کي گهوٽ منهن هڪ ٻئي جو آئيني تي منهن ڏسن. ادا گهوٽ ڪنوار تائين کٽ هوني کٽ تي مائي منهن ڏسو ته اڙي مڙس ته مارو. مڙس منهن ڏٺو زال ته ماري. هاڻي ڇا ڪن. مائي چيو هي ڪجر ڳالهائيندو ڪونه. لڄ ڪندو. مائي چيو ته فلاڻو ئي چي ها چي تون فلاڻي چي ها. ٿڪ ڪندي بي غيرت چي کٽ کڻي آيو هي چي کٽ تي ته ويٺا آهيون چي کٽ جي عيوض ۾ اڇا جملا ڇا جي ڳالهه پادر نه ٺوڪي چي هاڻي ڄڃ کي ڇا چوان چي ڄڃ کي چئو ته سهري کي مون کٽ تحفي ۾ ڏني ادا چي ادا اٿو اٿو ابا کٽ چي ادا کٽ مون هاڻي هن ڌيء ڏني آ مون کٽ نه تحفي ۾. صبح جو زال کي چئي ڏس پنهنجو واڙ پراڻو ئي نئون ٿي بڻوي. اي چورن مٿي مور بابا. ادا پاڻي رکي آيو؟ هنڌ وڇايو صاحب جو. نه ٻڪر نه ليلو نه مينهن نه ڍڳو.